كده. السلام علیکم جی. اسی پاکستان فوک کلچر دی طرفوں پاکستان فوک کلچر دی طرفوں جناب اسی آئے ہوئے ہیں چائنا بیجنگ اور جس شہر سے اسی بیٹھے ہوئے ہیں شہر کا نام ہے لانگ پاؤں اور میرے نال زیادہ مباد صاحب نے اور شاہد لوہار جناب دی نیچے حاضر ہے تے اتھے تے دل کردا ہے کہ اپنے رب دا نام لیتا جائے جو عرض ایسا ہے پڑھیا کرا میں لو Thank you.